سلام فاميلي انتاينا نرن نسمع نزلنا اوكي سو كاب ኢትዮጵያ حدش ريبورت ወፂሎ ማለት እዩ ንልዕሊ 7 ወርሒ 8 ወርሒ 9 ወርሒ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ናይ አዲስ አበባ ተኣሲሮም ዝጸንሑ ኤርትራውያን ወረቐት ደለዎምን ደይብሎምን በቃ አቶ ውፉይካ እዞም ናይዞም እህባይ መራሒ ማለት እንታይ ከተከውን ግባ ካፈርዘ ዚዮሙን ካሎት ናብዝ መደብ እዚ ክንከታተሊና ሰናይን ክትታል جماعة فيليبوس هاون وهبتوني أبزيا قطعمي بزحوا تتعرف إذا مسيح خاب كلهم دارقامو لا زوهب تزيا مجمرتا ግን نز ቻናል እዚ ሓደሽቲ እንተዳኹምኩም ሰብስክራይብ ናገርኩም ላይክ ናገርኩም ናዝ ቻናል እዚ ቤተሰብ ምዃን ኣይትረስዑኹም ክልፈቱ ዳይ ንቐጽል ከዝለ ሰብስክራይብ ናገርና ናዝ ቻናል እዚ ቤተሰብ ኮኑ ኢኹም ክልፈቱ ዳይ ለቪዲዮታትና ቀጽል بيرسو بلالنا بالقنصي እሺ ፋሚሊ በተፈለማ ለሆነ ቪዲዮ እንቀጥል ለና ሰናይ ምክትታል جماعة فيليبوس هاون وهبتوني أبزيا قطعمي بزحوا تتعرف إذا مسيح خاب كلهم دارقامو لا زوهب تزيا بزعات مدوت حسبت لها إرمي زي 83 يو بفرنجي 83 شهر شاي ورا قيح خوخو ورا أركب لك هذا سري هذا أفرو بالوين وفلي نزل لبزي تملكت وانتري وقدام يقري وينيره أركب اللوزي ناي سامورا بسراويت مرحي أركب بالعلق بوليتيكا يا ما أخلاق كوميتي سلازنا ورا أركب عقباي يا أركب زر شمون ذهبوا ويا وهم تفطوا شرشاوري تذكروا بخبري زحازهم جرا فيليبوس أب مهدرو عبيت غيرو عدي معت فوتوتاتو هناك كده بخبري تناي تقرأ بفلاي تناي خسلتو نخيدهم تناي مجمرة زور يا فيليبوس قدمي حوحات 3 عامات يزعاويا تفوتون خطاري وحكي 53 عام حوحات 5 عامات انا نسو 53 عامات لو تسرايت افتقر 3 عامات يعاوي ايو ناي تግራይ ናይ حوحات مناسي كيدم كسطلو تلو سلطينهم كملستلو بسنيتاتات تري او ناي ميكانايزد او ناي مرفع لمر كلامودو زخدو خسطنو زخدو هو ቤተሰብ ያው ጀነራል ፊሊጶስ በጣም ይልገርም ያው ዝቆላይ ጸሊት መስሕዋት አልዮም እንድዝላክል ዶክመንት ፎቶታት አቅሚጡ መሓዙ በጣም ይልገርም ዝሮ ዝተንቀጽል አቶ ውፉይካ እዞም ናይዞም እህባይ መራሒ ማለት እንታይ ከተከውን ግባ ካፈር ዘፍጨር እንድሕር ድሌት ኣለካ ኮይኑ ንኤርትራ ገለ ክትመርሓ ዋላ እንተ ደሊኻ ብሰባት ሰዓብ ትገለ ክትረክብ ንዝኾነ ሕማቕ ነገር سابورت تقبر كتكون يبل كان نسبح ما أنا قلت لك الله سحجنا مزي إرتراب لعلة تجارو جنسايد أكايدا قالنا لك 10 تجزيت الزارب وزرب له دي النايت عند عرام مكساس مسي تقرا ولا زي كنت بعبايا إثيوبيا مالتي تبع عبايا إثيوبيا مكساس تمسي حاسب لك قال له بعبايا إثيوبيا ني إرترا كفيلا زي تودو حسن لوا هيوت نايسب فورجيت بزعوا قال ملتات مالتي مايكا بابا صحيح انكاس قناني بمنتاي بماقر تاينيكا بعد الماقر للحلف نقر حماقي طبقيت النقر حكي دقمني بمنتاي بملكع تاينيكا بعد الملكع حسابخا شنكتخا كل نقر حديكا هو تقرنيا خاسعسر حزم اي حزم دربو طادي حتى زياسنا محرم سي الغاية نقاتل استفاميليانز اوكي سو كاب ኢትዮጵያ حدش ريبورت ወፂሎ ማለት እዩ ንልዕሊ 7 ወርሒ 8 ወርሒ 9 ወርሒ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ናይ አዲስ አበባ ተኣሲሮም ዝጸንሑ ኤርትራውያን ወረቐት ደለዎምን ደይብሎምን ብቁጽሪ ካብ 200 ክሳብ 250 ዝበጽሑ ትማሊ ምሽት ንኤርትራ ከም ዝተመልሱ ተረጋጊጹሎም መንግስቲ ኢትዮጵያ ድማ ምዝ ጉዳይ እዚ ኣተሓሒዙ ዝኾነ ዘውጽዎ ሪፖርት የለን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ማለት እዩ እንታይ ደኣ ብዝተፈላለዩ ስድራ ቤታት ከም ዝበጽሕና መሰረት ኣብዚ ዝሓለፈ 2 መዓልቲ ብመንገዲ ዓፋር ክልል ኣቢሎም ካብ አዲስ አበባ ተበጊሶም ብቁጽሪ ካብ 250 ክሳብ 300 ዝበጽሑ ኤርትራውያን ናብ ኤርትራ ከም ዝኣተው በጽሕና ሎ ማለት እዩ ንሱ ጥራይ ዘይኮነ ኤምባሲና ዩናይትድ ስቴትስ ኦፍ አሜሪካ ኣብ ውሽጢ አዲስ አበባ ዝርከቡ ኣብ ዝሓለፈ ፖስት ዝበልዎ ኣብ ኤክስ አካውንት ናቶም
ምስ ምንታይ ተኣሳሲሮም ምንታይ ከጋጥም ይኽእል ንዝብል ሕቶታት ድማ ነዚ ብድሕሪት ዕዘብዎ ዘለኹም መደባት ኣዳሊና ብሰፊሕ ኣብ ዩቲዩብ ቻነል ዘርጊሕና ኣለና ሊንክ ኣባዮለኩም ቆም ኢልኩም ኣይተምኹን ኢሎም ክስም እንታይ ገበርቲኦም ብዩቱበራት ገለመለታት who cares like why did they care even እዚኦም ኣብዚ መፅኦም ዞም ናይ ትግራይ ኣክቲቪስት ገለ ምስ በዓል ሰልጠነ ገለ ትጨቃጨቁ why do you guys care ንዓኹም ዝተዕመኩም ገይርኩም ሲኢልኩም ተዛረቡ ንህዝቢ ትግራይ ካብ ዝገራሉ ገለመለ ያ because ምስ ሕወሓት ገለመለ ተሓንጊሮም ኤርትራ ከኣቱ ሓስኒ ኢሳያስ ከውድቕዎ ሓሳብ ነይሩዎም ንስያ ነይራታ ዕላማ ነዚ ዘይፈልጥ ሰብ ደንቆሮ ጥራዩ እዚ ኩሉ ትግራዋይ ገለመለስ ንህዝቢ ትግራይ ሓልየት ገለመለ ጥራይ ዝመስለኩም ተኾነ ዕሽነት እዩ እዚ ዕሽነት ይኽብለኩም ዝኽእል because እታ ዝነበረት በቃ ተጋሩ ተሓጊዞም ንኢሳያስ ከውድቕዎ ያ ነይራ ተጋሩ ከኣብለካ ኣለኹ there is no way نتقوم تني إرتراح يزوم ناس مراخ أعطوب لكم الله أيضا نبوزح على أنت إذا بهالمبري ولا ملزينا وخيترفق أرم إثيوبيا كان بخلنا أقود داي إرترا إدنا ينوتنا ودايكم بعدهم ودوا يلومي أنا شو عاد عمد حذر دي ولا لو ما حذر غير سبكن إلا يدوروا دولا درافاي أبي أكون عمد أنا بتكرسل مزح ثمانية شدي فرد أبي جميرنا تقش خابزنا تجنزب قلنا نقول لكم بيلوم عاد إنجليزي خير عاد إنجليزي كحاجة خنادة دي ولا أمريكا أتيو لك خمس الذي بهاي مانت كيلو أغلو تمن كبير راح نستخا بس أبوال منفس قدوس هذا أملاك كيلكا كاب صقر زي بالله مرعات كاب شو زي بالله قعات كاب عين زفتتا كاب بتري دوات أوتا كاب كدان منيتاري كاب من أبالات بتري كاب ويا بقطري كاب فلن مكوسار كاب بنت منرسار ما حرنا قبر جوار الكاميرا أصحاش آمين آمين إلا نينا نحن لا نغتسل فاميلي دونالد ترامب أبزالو مع أنت حلت حدا حق فري من يرو نسول ما أنت يزبل نزي كثير زمزلو 4 عامات كابزنا بزس عزبون دلهم 10 تخلت هاجرات مولو فيزوم ساسفن كم زجبرو كجلس كله بارشال إجرات جيرلند ولا هاجرات دما نزنا بزس عزبون دلهم كخونان كله أزي فلي زبولو نجار أنت دعلو خوينو إيرترا زي جند دلو سب وين إيرترا باسبورت حيزو زنك أساس أنت دعلو خوينو نزي زمزلو عامات 4 عامات مولو فيزاناتو دينا ساسبند كم زخونه تحبير له مالتيو اذا كن من يزصول انت دايلنا امنا ايرترا زيغاتات انت دامصينا دما اب كل تفليم مولو سدما ايميغرانت ان نان ايميغرانت تبايلي يصوا مالتي ايميغرانت فيزا اندحر كوينو كم زري ودلكم ناي سدرا بيترنا فدلو وي بسراح مقنيات او دلو وي دما جرين كارد زحاتو سبات كون كلو اتم نان ايميغرانت تبايلو بزصوا دما بتوريزم يكون ببيزنس يكون باف ولا ام ولا بستودنت فيزا ويون غيزياو سراحتኛታት كون كلو ازم كلهم سبات ابزتقشم دلو نابت هاجر نخياتو تخلكلو مالو مالتي ابزي كتستوعلو دلكم ግን እዚ ንማንም ኣብ ዝተፈላልይ ሃገር ዝቕመጥ ስደተኛ ዝጠቅስ ኣይኮነን ወላውን ኤርትራ ዜጋ እንተዳ ኾንካ ኣብ ካለ ሃገራት ከትካ ስደተኛ እንተዳ ኣለኻ ኾንካ እዚ ወጪ ደሎ ሕዚ ሕጊ ንዓኻ ዝጸሉ ይኮነን ምክንያቱ ስደተኛታት ዝኸድሉ መብዛሕትኡ መንገዲ ብናይ ዩናይትድ ስቴትስ ሪፊጂ ኣድሚኒስትሬሽን ፕሮግራም ተባሂሉ ይጽዋዕ ማለት እዩ እዚ ድማ ዶናልድ ትራምፕ ኣብቲ መጀመርያ ግዜ ጠጠው ኣቢልዎ ሎ ትመስርሕ ብዕዋ ተሓሒዙ ግን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ዝወፅእ ሓድሽ ሓበሬታ የለን ማለት እዩ እሱ እንተዳ ተኸፊቱ ግን እቲ ናይ ስደተኛታት መስርሕ ንኣሜሪካ ዝኸድሉ ክቕፅል ይኽእል ከም በዓል ዌልካም ኮርፕስ ይኹን ካል መስርሕ ይኹን ማለት እዩ ወይኒ ግን ናይ USRAP ፕሮግራም ጠጠው ብምባሉ እዚ ድማ ሓድሽ መስርሕ ሕጂ ዶናልድ ትራምፕ ጠጠው ብምባሉ ምናልባት ነቲ ዝበፅሕኩሞ ዘለኹም ደረጃታት ናይ ኢንተርቪው መስርሕ ዲ ወይ እውን ናይቲ ትጽበይዎ ዘለኹም መስርሕ ፕሮግራም ንምድንጓት ጽልዋ ክሕድር ይኽእል እዩ ስለዚ ካብዞም ኣብ ዝተጠቂሶም ዘለዉ ቪዛታት መስርሕ ወፃኢ እንተዳ ንኣሜሪካ ፕሮሰስ ዘለዎም ሰባት ኣለዉ ኮይኖም ንዓዎም ዝጸልዎም ሰባት ኣይኮነን እዚ ግን ነቶም ዳይሬክት ናይ ኤሪትሪያን ሲቲዘንስ ዘለዎም ሰብ ዝጸልዎም ነገር እዩ ኣቅርማ ኣምላኽ ወላዲተይ ሚኪ ኣብዚ 100 ሰባት ኣለዉ أول حاجة أخوه متصريحة لا ما أقرأ متصريحة تفلت طيب أنا ما يقني ما يقني نماني ما يقني تهمك قبر كيف بارقوينا لخونا الباني زبالنا داني تبليه جمرة كيف ولا تقول هاللخو أي حسب تعمير فوتي أي حروف سريتو منا من دسيلني كان بس فلت هو لا لوهنته يوهب طعمي ماني اللي صواك بزح شبيني ولا لاي مامي اسخمت لي ولا لاي بابي ቆንጆ እኺ ብጣዕሚ ደስ ትብል እኺ ኣቀራርባ እኺ ኣብ ድራማ እውን ኣብ ቲክቶክ እውን ንሪአክና ኣብ ኮሜንት እውን ይርኢ ሊድዋይ ምናምን ዝብሉ ሓደ ነይሩ ሓየት እዚ ኣየቕንዖን ኣይ ስርኩም ሳይንስ ነገር ኢላ ኣብ መንጎ እንትን ያ ክልቴና ኣብዚ ቦታ ስለለና
بقول مثلا جرلا بايل مثلا جرلا እንዳተሓላለፈ ግን ክልተ ኣብ ኣርት ዘሎ ሰብ ሓዳር ክገብር ሕዚ ለምሳሌ ሓደ ሰባት ጋዜጠኛና ጋዜጠኛ ሙዚቀኛና ሙዚቀኛ ኣብ ሓደ ናይ ስራሕ ዓውዲ ዘሎ ሰብ ኣብ ሓዳር ተዘይኣቱ ይብሉ ሓደ ሰባት ሎም ጽቡቕ እዩ ይረዳድኡ እዮም ዝብሉ ነይሮም ሊዱ ኣብዚ ታይትል አይ ና ስራሕ እንትን እንዳይኮነስ አህም ሰውይ ሌላ ሓሰባን ማለት ኣብ خالي موያ ኮይነ ለከርደክ ይኸልዩ ኣብ ናይ موያ ኮይነ ለከርደክ ይኸልዩ ዋን ናዝ ሰብ ኣተሓሳስባና ናዝ ሰብ ኣቋሚ በይ ና ስራሕ ሓደ ዓይነት ምዃኑ ሳይመስለኒ እና እንደውም ሓደ ዓይነት ምዃኑ ጽቡቕ ኮይኑ ይስማና ኣብ ሓደ ስራሕ ምዃኑ ቀጻሊ በሓደ ስራሕ ደም ያው ጥያቄያ ናዛ ጋዜጠኛ እኮ ልክዕ ኾነ ሲሉ አቅጣጫው ለሰዓተ ነገሪን ዝሮ ግን ለማንተ ለዓዝኾን ቪዲዮታት ዚኦም መስለረም አውጻል ቢልገራረሙ ቪዲዮታት ሒዘክም ለሲ ሰብስክራይብ ና ላይክ ና ገርኩም ና ቻናል ቤተሰብ መሆነ ይትረጽዑኩም ፋሚሊ خزداي سبسكرايب ገርኩም ላይክ ገርኩም ሓገዝኩም ገርኩም ውጽእ ክል ይፈቱ እስከ አቅጣሊ ፒስ አውት